الحمد لله، الحمد لله وحده، وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وامرأته ضاحكة فبشرناها بإسحاق ومن وراء إسحاق يعقوب. وقال النبي صلى الله عليه وسلم: من كان يؤمن بالله واليوم الآخر فليكرم ضيفه. صدق الله وصدق النبي الأمي الهاشمي الكريم. درود شریف بوان۔ اللهم صل على روح محمد في الأرواح، وصل على جسد محمد في الأجساد، وصل على قبر محمد في القبور. کوئی آتا ہے، کوئی جاتا ہے، یہ تماشا کیا ہے؟ کچھ سمجھ نہیں آتا کہ یہ دنیا کیا ہے۔ آنے والے چلے جاتے ہیں واپس، لیکن جانے والے نہیں آتے، یہ طریقہ کیا ہے؟ تیرے احباب، تیرے دوست، تیرے گھر والے مٹی میں ملا دیں گے تجھے، سمجھتا کیا ہے؟ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ منی محترمیں، قابل صد احترامیں جمعہ گوشداروکیں اسلامی برات و واجہاں، مروچیگیں بابرکتیں روچ جمعۃ المبارک ءِ روچیں، تاریخ 24 اپریل 2026 ایں۔ ما اور شما جمعہ ءِ نماز ءَ چہ پیسر مختصریں وقتے واسطہ قرآن و حدیث ءِ درس ءِ توکا شامل انے۔ دعا بکنے اللہ رب العالمین مئے گو شمے حاضری ءَ را وتی بارگاہ ءَ قبول بفرمائنی۔ منی محترمیں دوستاں، گوستگیں جمعہ ءَ من شمے دیما مسلمان ءِ مسلمان ءِ سربرا ہما حقوق و حق کہ ہستاں، آہانی توکا چہ یکے مہمان نوازی کنگ و مہمانی ءَ را قبول کنگ، آئی ءِ بارہا چیزی گپ و واز و نصیحت شمے گوش گزار کو۔ مرچی پدا ہما جاگہا چی واز و نصیحت ءِ ابتدا کناں۔ دعا بکنے اللہ رب العالمین منا شریں وڑیا سمجھارینگے توفیق عطا بفرمائنی۔ منا اور شمارا رب العالمین تمامیں انبیاء کرام علیہم الصلوۃ والسلامانی، بالخصوص نبی مکرم شفیع اعظم محسن عالم صلی اللہ علیہ وسلم ءِ دریں دانک و واجہ کردار و طریقہانی سرا عمل کنگے توفیق عطا بفرمائنی۔ مفسرین کرام فرمائنا کہ جناب حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دنیا ءِ توکا اولی انسان ءَ کہ آئی ءَ باقاعدہ مہمان نوازی ءِ ابتدا کو۔ پدا اللہ رب العالمین ءَ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ را مہمان نوازی ءِ برکات دنیا ءِ توکا پیش داشتاں کہ یک مردمے مہمان نوازی بکاں، یک مردمے صدقہ و خیرات بکاں، اللہ رب العالمین آئی ءِ مال ءِ توکا، آئی ءِ چک و اولادانی توکا، آئی ءِ لوگ ءِ توکا، آئی ءِ لوگ بانک ءِ توکا اللہ رب العالمین برکات عطا فرمائنی۔ حضرت ابراہیم ءَ دعا لوٹے، اللہ حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام عطا فرمائیں۔ اور وہدے کہ مہمان نوازی کو، ہاں، بی بی ہاجرہ ءِ عمر چہ بی بی سارہ چہ کسترا، حضرت ابراہیم ءَ دعا لوٹے، اللہ حضرت اسماعیل بی بی ہاجرہ چہ عطا فرمائیں۔ لیکن علامہ قرطبی فرمائنی، اے ٹیمبا کہ اللہ رب العالمین ءَ بی بی سارہ را چک و اولاد ءِ خوشخبری و بشارت دا، حضرت ابراہیم ءِ عمر 120 سال ءَ اور بی بی سارہ ءِ عمر 99 سال ءَ۔ 99 سال کجا کپتا؟ ہاں؟ اے ٹیمبا مردم و بستر باہوٹ بی، بلے اللہ رب العالمین ءَ ہمے حالتا چک و اولاد عطا فرمائیں۔ سوال اشیں کہ اللہ پاک ءَ اے حالت ءِ توکا حضرت ابراہیم ءَ را چک و اولاد ءِ بشارت چیا دا؟ پرچا اللہ پاک ءَ اے عمر ءِ توکا رب العالمین ءَ آئی ءَ را چکے عطا فرمائیں؟ آئی ءِ جواب واحد ہمیشیں کہ حضرت ابراہیم بلائیں مہمان نوازے ءَ۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام بلائیں مہمان نوازے ءَ، مہمان نوازی ءِ اے عالم ءَ کہ فرشتہ لوگ ءِ توکا پیداکاں، پجئی نیارگائیں، آنی ہم مہمان نوازی ءَ کنگائیں۔ پدا بی بی سارہ کہ تذکرہ کہ بی بی سارہ کندگا کہ آ فرشتہاں وہدی کہ بشارت دا، اے ابراہیم، ما مہمان نیاں، ما فرشتہاں ترا چک و اولاد بشارت دیاں۔ بی بی سارہ یک روایت توکا کہ پردے پشتا آ اور یک روایت توکا کہ ہمیں مہمانانی کرا موجود آ، نزدیک آ کہ بی بی سارہ چکے بشارت سرا کندے۔ قرآن کریم توکا رب العالمین فرمائیں، وامرأته قائمة فضحكت۔ بی بی سارہ اوشتاتگا، وہدے کہ آ فرشتہ چک و اولاد خوشخبری دا، بی بی سارہ کندگا لگے۔ بی بی سارہ ہمے واسطہ کندگا، سرورا لولد، انچو منی عمریں، 99 سال منے بی بی سارہ عمریں۔ اللہ رب العالمین طاقتا بچار، اللہ قدرتا بچار کہ اللہ رب العالمین منارا ای عمر توکا چک و اولاد بشارت دیگائیں۔ تنا چک و اولاد نیا۔ اللہ فرمائیں، ما شمارا ای مہمان نوازی برکتا، صدقہ و خیرات برکتا، تنا چکی ندیاں۔ فبشرنا بإسحاق ومن وراء إسحاق يعقوب۔ اسحاق علیہ الصلوۃ والسلام وہدی کہ پیداک بی، آیا چی بعد ما شمارا یک نماسگی بی خوشخبری دیاں کہ آئی نام حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام بیتیں۔ تنا چک نہ، چکا چی بعد یک نماسگی ہم بشارت دیاں کہ آ یارا یک چکی بی، آ شمے نماسگ بی، آئی نام حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام بیتیں۔ اللہ فرمائیں، مہمان نوازی برکتا بچار۔ ہاں؟ آں گو مارا چونیا چک بی؟ انچو کہ گوستگیں جمعہ ما گو، گڑا فرشتاں گو، اتعجبین من امر اللہ، اے اللہ کہ حکم دیگائیں، اللہ کہ گوشگائیں، اللہ شمارا خوشخبری دیگائیں، یک چک و اولادے داں، چک و اولادا چی بعد یک نماسگی بی داں۔ گوشتی اللہ امر سربرا، اللہ حکم سربرا، شما چیا پریشان ہے؟ اے اللہ رحمتاں، رحمت اللہ و برکاتہ۔ چون بار بار اشکتا، وہدے کہ لوگے توکا جنکوے پیداک بی، جنکے پیداک بی، اللہ رحمتیں۔ بچکے پیداک بی، اللہ نیمگا چی چیئے بھئی؟ برکتیں۔ اللہ فرمائے تو برکاتہ علیکم۔ اے ابراہیم علیہ الصلوۃ والسلام، اے ابراہیم لوگ بانک، ہما چکا کہ اللہ عطا کن، آ برکت والیں چکے بی۔ چونیں چکے بی بھئی؟ برکت والیں چکے بی۔ چونیا برکت والیں؟ علامہ قرطبی رحمت اللہ علیہ فرمائنی، اللہ رب العالمین حضرت اسحاق علیہ الصلوۃ والسلام را یک انچیں برکتی عطا فرمائیں، ان جمیع الانبیاء والمرسلین فی ولد ابراہیم و اسحاق و یعقوب۔ اللہ رب العالمین ابراہیم علیہ الصلوۃ والسلام چی بعد ہمینچو پیغمبر دنیا توکا دیم داتا، آ درس حضرت اسحاق علیہ الصلوۃ والسلام چک و اولاداں۔ چونیں بلائیں برکتے اللہ اسحاق دا، اسحاق را اللہ یک انچیں برکتے دا علیہ الصلوۃ والسلام کہ تمامی پشت ہمینچو پیغمبر کہ بنی اسرائیل توکا ات، آ درو اسحاق علیہ الصلوۃ والسلام چک و اولاد اتاں۔ ہاں؟ اللہ کہ برکت دا، برکت ہمیں چیز نام ہے۔ ہاں؟ برکت زیادہ ہی زر و کلدار نام نہیں۔ برکت زیادہ ہی چک و اولاد بھی نام نہیں۔ اللہ وہدے کہ برکت داں، گڑا یکیں چکارا اللہ تعالی نیک و صالح بنائینیتے۔ وتی مات و پتانی واسطہ آئی ءَ را نیک و صالح بنائینی، وتی علاقہ والانی واسطہ آئی ءَ را نیک و صالح بنائینی۔ اے اللہ ءِ نیمگا چہ برکت ایں۔ ورنہ چوشیں مردم تو گندے کہ دنیا ءِ تنکاں گی، بلے انگا ماہ پورا نہیں، پیسرا واہ واہ پرنتے۔ بلے انچیں مردمے آ کم و تنخواہ گرگائیں، بلے الحمدللہ، آ کسی کرا فریاد نہ کنگائیں۔ اے برکت ایں۔ اللہ برکت عطا فرمائیں، اسحاق ءَ را اللہ عطا فرمائیں، یعقوب عطا فرمائیں۔ سبحان اللہ، حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام ءَ چہ بعد اللہ رب العالمین حضرت یوسف ہم عطا فرمائیں۔ ہاں؟ چونیں بلائیں برکتیا، اے مہمان نوازی برکتاں۔ نو اے واقعے توکا مفسرین کرام فرمائنا، یکے ایشیں کہ اے جنین آدم بی بی سارہ سلام اللہ علیہا اے مہمانانی کرا نشتگا، حالانکہ اے مہمان ڈنا چہ اتکگ اتاں، ہاں، مردینی صورتا اتاں، آیا بی بی سارہ اشانی کرا نندگ شرا؟ ہاں، نامحرمیا نندگ شرا یا کہ اناں؟ تو فرمائنا کہ یکے اگر مہمان نوازی کاں، لوگے توکا چک اولاد موجود نیستیں، گڑا ہما جنین وتارا پردے توکا مان بپوشی اور مہمانانی مہمان نوازی بکاں، اے جائز ایں۔ یہاں تک مئے نبی صلی اللہ علیہ وسلم زمانہ ہم اے وڑیں واقعات موجود ایں، چونکہ واجہ زمانہ پدا پردے حکم نازل بو، اے وڑیں واقعہ موجوداں کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ زمانہ ہم جنیناں مہمانانی خدمت کتا۔ جنیناں مہمانانی خدمت کتا، یعنی ڈنا چہ اگر مہمانے کہ لوگا دگہ مردم موجود نے، گڑا ہما جنین آدم وتارا شریں وڑیا چادرے گوما مان بپوشی، درآمدیں مہمانانی خدمتا بکن، اے جائزیں۔ جناب حضرت سہل رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی، حضرت ابو اسید ساعدی رضی اللہ تعالیٰ عنہ ءِ سورا اللہ ءِ نبی ءَ را دعوتی دا، بیا منی سورا، دعوت ءَ را قبول بکن۔ اللہ ءِ نبی ءَ دعوت قبول کو۔ ہاں؟ مہمان، یکے ترا کہ مہمانی واسطہ لوٹی، گڑا مسلمان ءِ حق ایں کہ آئی دعوت ءَ چے بکن بھئی؟ قبول بکنتیں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم حضرت ابو اسید ساعدی رضی اللہ تعالیٰ عنہ ءِ لوگا شو، لوگا مہمان موجودا، واجہ بھی نشتا۔ فرمائتی، فکانت امرأته یومئذ خادمهم وهي العروس۔ ابو اسید ساعدی ءِ لوگ بانک ہمے مہمانانی خدمتا کنگا، مہمانانی خدمتا کنگا، حالانکہ آ لوگ بانک بانوریا اے ٹیما۔ مئے کرا بانور وا دستا آپا نہ کناں نا کہ ما بانوری اوں، کاراں ایدگہ بکناں، لیکن ابو اسید ساعدی رضی اللہ تعالیٰ عنہ ءِ لوگ بانکا سلامہ بنت وہب رضی اللہ تعالیٰ عنہا، آئی ناما سلامہ بنت وہب، آ واجہ زیے اور مردمانی خدمتا کنگا۔ نو واجہ زمانہ، پدا ادا سوال پیداک بی کہ سلامہ بنت وہب رضی اللہ تعالیٰ عنہا، آ یک صحابی لوگی ایں اور مہمان اتکگاں، نامحرماں، آیا آنی خدمت کنگ شر ایں؟ تو علامہ ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ فرمائنی، اے ٹیما کہ اے واقعہ پیش ات، سلامہ بنت وہب رضی اللہ تعالیٰ عنہا نامحرمیں مردمانی خدمت کہ کنگا ایں، اے ہما ٹیما کہ اے ٹیما اللہ رب العالمین پردہ حکما را نازل نہ کتگا۔ اے ٹیم پردہ حکم نیتکگا، پردہ حکم رندا ات۔ اے واقعہ پیسرگیں، ہمے واسطہ ابو اسید ساعدی ءِ لوگ بانکا، بانورا سلامہ بنت وہب رضی اللہ تعالیٰ عنہا مردمانی خدمت کو، مردمانا ورگ واریں۔ نو ہمے موقع حضرت سہل رضی اللہ تعالیٰ عنہ ءِ دیما سلامہ بنت وہب رضی اللہ تعالیٰ عنہا یک پیالہ ایر کن۔ دو روایتاں، یک روایت توکا کہ آ پیالہ دارے گا، اور یک روایت توکا کہ آ پیالہ سنگے گوما بنتگا، سنگے پیالہ یا۔ واجہ دیما ایر کو، واجہ چست کو، ورگا چی بعد واجہ آئی را چست کو، وارتے۔ بلے کس معلوم نیا کہ اے پیالہ توکا چی مان۔ انچو گندے مئے کرا یک مہمانے بی، مہمان نوازی کناں، ورگ وا، ہاں، ورگا چی بعد دسترخوانا چست کناں، دوبارہ دسترخوانا جناں، نو آئی واسطہ جستنا پوٹنگ کاراں، جیلی کاراں، شیرکنیں چیز کاراں۔ تو ہمے وڑا سلامہ بنت وہبا واجہ واسطہ خاص طور پر یک شربتے تیار کتگا۔ آ روح افزا شربت نیا، آنی شربتاں بچارے چونیں سادگی زمانہ بوتا۔ اور حضرت سہل رضی اللہ تعالیٰ عنہ مہمانانی دیما فرمائیں، اتدرون ما سقت رسول اللہ؟ او مہماناں، او آؤکیں مردماں، شما زانے کہ سلامہ بنت وہب رضی اللہ تعالیٰ عنہ واجہ را اے پیالہ توکا چی وارینت؟ گڑا آ کسا جواب نہ دا۔ حضرت سہل رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں، اے جنین آدم، اللہ نبی صلی اللہ علیہ وسلم واسطہ شپ ٹیما کہ آئی را معلوم بوتا، باندا منی لوگا اللہ نبی پیداکیں، واجہ پیداکیں، تو آ بانورا سلامہ بنت وہب رضی اللہ تعالیٰ عنہ کم و ناز و خاصیں قسمے ناتاں، آنا ہمے درپے توکا مان کو، آپانی توکا مینت۔ وہدے کہ اللہ نبی اتک، آئی ہمے نانا کم کم ہمے آپانی توکا پنڈے تیار کو، شربت بنائین، پدا ہمے آپانا کہ پالت، ہما ناہ کہ گڈگے گوما اتاں، آناں علیحدہ کو، ہما آپ کہ بچتگ اتاں شربت، ہما شربتاناں پدا اللہ ءِ نبی ءِ دیما پیش کو۔ یعنی آ زمانہ یکیا شربت کہ ورگی بوتا، گڑا آئی ءَ شپا ناہانا زرتا، آپ ءِ توکا مینتا اور ہمے آپ پدا پالتگاں، ہاں، صاف کتگاں، ناہ ءِ ہما بچکانا کشتا، پوستانا گڈگانا کشتا، آ دگہ آپانا وارتا۔ انوگیں شربت، ہاں، وراں کدی بچا گٹ ہراب بوگائیں، کدی سینہ ہراب بوگائیں۔ اللہ اکبر کبیرا۔ اللہ ءِ نبی ءِ زمانہ آں کہ ناہ ءِ شربت ءَ را بنائینتا، اللہ رب العالمین ءَ ناہ ءِ شربت ءِ توکا بلائیں طاقت مان کتا۔ ہاں، مردینانی واسطہ بھی، جنینانی واسطہ بھی۔ ہاں، اللہ مارا مے گو شمے علاقہ، خاص طور پر تربت علاقہ، پنجگور علاقہ، ایران علاقہ، یقین بکنے، اللہ رب العالمین ءِ نعمتاں چی نوازتگ، اللہ ءِ بلائیں نعمتی اے ناہ۔ بلے مرچی ما ناہ ءِ ورگا چی دور ہاں۔ ہاں، یکے اللہ ءِ نبی ءَ فرمائیں کہ آ لوگے توکا ناہ بہ بیتیں، آ لوگے توکا چی بی بھئی؟ ناہ بہ بیتیں، بزاں کہ اے لوگے مردم غریب نیاں۔ پرچا ناہ اللہ ءِ بلائیں نعمتی، چیا کہ اللہ عطا بکن۔ مرچی ہمے ناہ ءِ واسطہ من تو ترسگا ہاں۔ ہاں؟ رمضان ہمے ناہ ایں، من تو کجا آ وقت و زمانہ کجا مئے پیرینا ناہ بہا گتا بھئی؟ ہر کسی لوگے توکا موجود بوتا۔ انگا دگہ مسلمانے ءَ را داتگی گوں، بلے مرچی ما گندا ہمے ناہ ءَ را ما زر و کلدار ءِ سرا بہا زورگا ہاں۔ من گوشگا اتوں، اللہ پاکا ناہ ءِ توکا بلائیں برکتے مان کتا۔ اور ناہ ءِ توکا اللہ رب العالمین ءَ بلائیں طاقتے مان کتا۔ ما واقعہ بیان نہ کئیں۔ بی بی مریم ءِ واقعہ شمارا یاد ایں۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام بی بی مریم ءِ مبارکیں لاپ ءِ توکا ایں۔ ہاں، درد ءِ توکا کہ مبتلا بو، گڑا اللہ رب العالمین ءَ فرمائیں، اے بی بی مریم، ہمے مچ ءِ چیرا کہ تو نشتگے، ایشی ءِ جسنا پشارا بسرین، آئی ءَ چہ ناہ کپی، ہمے ناہانا بور۔ درد ءِ توکا مبتلا اے ٹیمبا، اور مئے کرا جنین چون کناں؟ میٹ وراں۔ ہاں؟ نزاں میٹ ترا بھی نقصان داں، میدا بھی نقصان داں، چکارا بھی نقصان داں، مئے کرا میٹے ورگ و چکر رگیں۔ حالانکہ مردم ناہ بوا، جنین ءِ توکا اللہ طاقت زیادہ پیدا کن۔ ہاں؟ چک زیادہ طاقتور بی، اور اے ٹیمبا درد ءِ زہ ءِ توکا کہ مبتلا بیتیں، اے ٹیمبا اللہ پاک آسانی کنتیں۔ بلے من ناہ نہ وراں، ناہ چی دوراں، زور داتا ہمے روح افزا ءِ سرا، زور داتا دگہ شربراں ٹینگ و مینگانی سرا۔ لہذا اے ناہ ءَ را کہ ورے، اللہ تعالی بی بی مریم ءَ را گو، ہما مچ ءِ چیرا نشتگے، آئی ءِ پیشارا بسرین، پیشارا سرین، ناہ جہلا کپت۔ اللہ پاک ءَ فرمائیں، ہمے ناہانا بور، اے سردیں آپاں جہلا تو گندگا ئے، اے آپانا بور، اللہ پاک ہمے ناہ ءِ ورگ ءِ برکتا، آپانی ورگ ءِ برکتا اللہ پاک آسانی فرمائیں۔ مرچی مئے جنین آدم، ما درو مردین آدم، من ناہ چی دوراں۔ پیسر وقت و زمانہ بوتا، صبح ناشتہ کتا، وہدی کہ 1 بجے ٹیم بوتا، ما دیستگاں پیرین، آہاں ناہ وارتا، ہاں، لیمبو شربت، اصلی لیمبو شربت وارتا، ایگ نہیں کہ مولا ملتے، ہاں، لیمبو بوتگاں، پرتکگاں، واد مان کتا، واد و آپ ہمیں بنائینتگاں لیمبو گوما، جستے ناہ ءِ گوما وارتا۔ اللہ چنچو طاقت مان کتا آنی توکا۔ مرچی ما جستیں یک دارے چست کت نہ کناں۔ آ یکیں مردم بوتگاں، بلائیں، بلائیں، ہاں؟ پاچک وتی جاگہ، بلائیں پاتاں تنا بڈا کتگاں، شگن زاچی لوگا آرتگاں ایر کتگاں۔ چیا؟ آہاں اے ورگ نہ وارتگاں کہ من تو ورگ، آہانی ورگ، وراکی شریں بوتگاں، ہاں؟ شریں شیر بوتگاں۔ انو شیراں برو بہا بزور، نام گوکے گے پوڈرا چہ پراں۔ اے دو نمبری نہیں، اے دھوکہ ای دنیا توکا ما دیگا آنے پہ پیسہ کمائینگے واسطہ۔ پوڈر مان کئی پیسہ من زیادہ برسی۔ اے دھوکہ ای۔ ہاں، اللہ نبی فرمائیں، آ مردم کہ منی امت آرا کجام بھی چیزے توکا دھوکہ بدا، آ منی امت توکا داخل نہیں۔ قیامت نبی صلی اللہ علیہ وسلم اے دھوکہ دیوک ترا چہ دیما بچکرینی، تو کئی کرا روئے؟ ہاں؟ کئی سفارش زورے؟ کجا چہ جنتا روئے؟ اللہ اکبر کبیرہ۔ من گوشگا اتوں، آ زمانہ کہ اشاں ناہ وارتا، ہاں، اللہ آں توکا طاقت مان کتا، تو اللہ پاکا ناہ ءِ توکا بلائیں طاقت مان کتا۔ تو آ حضرت سہل رضی اللہ تعالی عنہ گوشگا لگے، شما زانے کہ اللہ نبی انو اے وارتیں چی اتاں؟ اے ناہ اتاں، ناہ ءِ شربت اتاں۔ آ بی بی ءَ سلامہ بنت وہب رضی اللہ تعالی عنہا کہ حضرت ابو اسید ساعدی رضی اللہ تعالی عنہ ءِ لوگ بانکیں، اے ٹیم با بانوریں مردمانی خدمتا کنگا۔ مردمانی خدمتا کنگائیں۔ تو اے آیتا چی اور اللہ نبی اے واقعہ چی، حدیثا چی معلوم بو کہ یک جنین آدمی وترا شریں وڑیا مان بپوشی، اگر لوگا دگہ گونڈو نے، مسئلہ ہی نہیں، نامحرمیں مردم اتکگاں، ہاں، بلے انچو کہ مردم نیت صاف بہ بی نا، نیت صاف بہ بی۔ شریں چادرے بپتائی، آپانا برو بداں، یا کہ مرچی وا ماشاءاللہ آسانی، ادا بیٹکیں، درمیان دروازگے، ادا لوگیں، دروازگا را ٹکی، پلانی پت، آواز جاں، آ کہتے چیزا نزوری دستا داں۔ بلے انچو کہ پردہ توکا ہا، پردہ توکا ہا، مردمانی خدمتا کنگا ہا، تو بی بی سارہ سلام اللہ علیہا ہمیں وڑا مہمانانی کرا اشتاتگا اور مہمانانی خدمتا کنگا ہا۔ فرمائنی ہمیں واسطہ کندتے کہ ہاں، اے عمر توکا چکے بشارت دا۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام، اے واقعہ چہ معلوم بی، آیتا چہ معلوم بی، بلائیں مہمان نوازیا۔ حضرت ابراہیم فرمائیں، پرچا اے ورگانا نہ ورے؟ تو آ گوشگا لگتا، لا ناکلہ الا بسمن۔ ما ہما وقتا اے ورگانا نہ وراں، دستانا ورگے نیمگا نہ براں، جب تک تو اے ورگانی قیمتا مزورے۔ گڑا آوا انسانی صورتا ہنا، قیمتا مزورے۔ گڑا حضرت ابراہیم آنا موقع نہ دا، بچار، موقع ہی نہ دا کہ آ بگوشاں کہ قیمت ایشیں۔ یا کہ حضرت ابراہیم بگوشی قیمت ایشیں۔ اللہ اکبر۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام فوراً جناب جبریل ءَ را جواب دا کہ تو گوشگا ئے من قیمت ءَ را ادا کناں اے ورگے، تو زانے اے ورگانی قیمت چی؟ ثمنہ ان تذکروا اللہ وتحمدوہ فی آخرہ۔ اے ورگانی قیمت ہمیشیں، وہدے کہ تو ورگا شروع کنے، اللہ ءِ ناما بگر، اللہ را یاد بکن، بسم اللہ وعلی برکت اللہ۔ اور وہدے کہ آخر بی ورگا برکت کنے، اللہ ءِ ناما بگر، الحمدللہ۔ گڑا حضرت جبرائیل ءَ وتی ساتیاناں گو، ہمے وجہ چہ اللہ پاکا ابراہیم ءَ را وتی خلیل اور وتی دوست بنائینتا کہ ورگ ءِ شروع ءَ اللہ ءِ ناما گی اور ورگ ءِ آخری اللہ ءِ تعریف ءَ کنتے۔ گڑا گوشتی ورگ ءِ قیمت ہمیشیں، او آؤکیں مہماناں، کہ شما شروع ءَ اللہ ءِ ناما بگرے، آخری ءَ ہم اللہ ءِ ناما بگرے۔ مرچی ما ورگانی سرا، ورگ دیما کانا، ما انچو سداں ورگانی سرا کہ ما بسم اللہ ءَ چہ بیال باں۔ اور ورگ ءِ توکا گپ، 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 آخری ءَ ہمے ورگ گوں گپاں چہ کٹتیں۔ ہاں، بلے اللہ ءِ نام نیست۔ بچار ادا، شروع اللہ ءِ نام ءِ گوما، بسم اللہ وعلی برکت اللہ۔ ہاں؟ یہاں تک کہ یک عالمے فرمائنگا آ، وہدے کہ تو ورگ ورے، ہر لقمہ سرا بگو یا قویو۔ چی بگو بھائی؟ یا قویو، اے طاقتوریں ذات۔ چی مطلب ہیں؟ یا اللہ، اے ما ورگاں ورگا ہوں۔ حالانکہ بچار، ہمے گونڈینیں ورگاں ورگائیں، اللہ آئی ءَ را روچ پہ روچ طاقت دیانیں، روچ پہ روچ آئی ءِ جسم مزن بوانیں، روچ پہ روچ آ ردانیں۔ ہمے ورگیں پیرینے وا، 70 سالا چہ برز عمر مردمے وا، تکے جنگا سیر نہ بیتیں۔ چیا؟ ورگ ہمیشیں۔ ایشی ءَ را بلغم و تک دیگائیں اور آئی ءَ را اللہ چی دیگائیں بھئی؟ طاقت دیگائیں۔ تو فرمائیت کہ لنکہ ورے چی بگو بھئی؟ یا قویو، چہ بجائے اینگرے آنگرے فضولیں گپا چی بگو؟ یا قویو۔ ہر لقمہ سرا تو اللہ رب العالمین اے لنکہ توکا تی واسطہ رحمت و برکات مان کنتیں۔ ہمے وڑا وہدے کہ آخری بی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم یک صحابی لوگا مہمان بو، ورگ وا، وہدے کہ اللہ نبی ورگ کے برکت کو، گڑا ہما صحابی ات، گوشتی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم منی واسطہ دعا بکن۔ اللہ رب العالمین پاکیں پیغمبرا آ صحابی واسطہ برکات دعا کو، رحمتانی دعا کو، یا اللہ اشے ورگ و نوشگانی تہا، اشے رزق تہا، اشے چک اولاد تہا، اشے لوگ تہا، یا اللہ برکت مان بکن۔ پٹھانانی کرا انگا ہمے وڑیں، ہاں، ورگا چہ بعد دستا چست کنن، دعا کنن۔ دست، اور مئے کرا چونے؟ مئے کرا ورگ ختم بینا، گوشی تو مرچی مارا اے چیز نہ وارینت۔ اے دنیا وارتا، بل اے چیز نہ وارینت، انگا ناشکری دپائیں مئے۔ نا، ورگ کہ ختم کنے، ہما میزبان شکر ادا بکن، آئی تعریف بکن کہ اللہ ترا جزائے خیر بداں، دنیا و آخرت بہترین بدلہ بداں کہ تو چوشیں شریں ورگ مارا واریں۔ ہاں، آخریا آئی واسطہ دعا بکن، اللہم اطعم من اطعمنا، یا اللہ تو بوارین ہما مردمارا کہ آئی مارا وارین، واسقی من سقانا، یا اللہ تو آئی را بوارین، مئے کرا و دوئیں وارینگا نا، مصیبت ہمیشیں۔ مئے کرا دوئیں وارینگا، ما یار مثال دانا، مئے کرا اگر یکے جنے پتیں ناکوئی اور جستن پتے براتیں ناکوئی، ہمیں وڑا ماتے براتیں ناکوئی، درست ناکو، تو نزانے چونیں ناکوئی، کجام قسمیں ناکوئی۔ مئے کرا ناکوئی کوالٹی باز ہم پدا۔ ہاں؟ بلے ما گوشن بور، آپ بور، نان بور، اردو توکا چونیں؟ کھانا کھاؤ، پانی پی لو۔ سمجھ پیدا کہ نا؟ ہاں، تو اے ما دعائے ترجمہ کنگا تو، تو دعا کنے، اللہم اطعم من اطعمنا، اے الہ العالمین، تو کھلا اس شخص کو جس نے ہمیں کھلایا۔ ہاں؟ واسقی من سقانا، اے الہ العالمین، تو پلا اس شخص کو جس نے ہمیں پلایا۔ نو سمجھات نا؟ نو مئے کرا دوئیں ورگاں، نان بھی ورگ، آپ بھی ورگ۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے حدیث تہا معلوم بو، تو جاگہے کہ مہمان بے، اور شروع بسم اللہ گما بکن۔ ہاں؟ اور آخرا اللہ حمد و ثنا و تعریف گما بکن، اور ہمائی کہ تئی مہمان نوازی کتا، ہمائی کہ ترا ورگ وارینتا، آئی واسطہ نیک دعائی بکن، برکت دعا بکن، رحمت دعا بکن۔ ہاں؟ ہر قسم مصیبت و وبال و جنجالاں چی نجات آئی واسطہ دعا بکن۔ انچو کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام حضرت جبرائیل را جواب دا۔ جبرائیل گو، ما ہما وقت ورگ نہ وراں جب تک تو ایشی قیمتا مزورے۔ ادا چہ دگہ گپے ہم معلوم بی۔ اللہ نبی فرمائیں، تہادوا تحابوا، یکی دومیا را ہدیہ بدیے، تحفہ بدیے، اللہ رب العالمین ایشی توکا محبتا را زیادہ کنتے۔ گویا کہ ادا جبرائیل سبق دا کہ جاگہے تو مہمان بے، ہاں، مہمان بے، اگر تئی کرا گونڈو یات، آئی را صدی دستا بدے۔ ہاں، گونڈو یات آئی را، حالانکہ آئی پت بلے چاہے منع کن، پھر بھی تو آئی را بدے۔ ہاں، تو یک مردمے کہ روے، آ غریبی اگر تئی مہمان نوازی کتا، مثال تو بس سورے موقع، غریبی مردمے ترا دعوتی داتگی، تو لپافہ توکا 2000 کلدار آئی دستا بدے، چنچو گل بیتے۔ چنچو وش و راضی بی۔ اے ورگانی قیمت نیا، ورگ قیمت بسم اللہ و الحمدللہ، ہاں۔ بلے تو اے موقع آ غریبی مردمی، آئی را تو 2000 کلدار لفافہ کو دا، ہاں، 5000 کلدار آئی دستا کو دا، کس نہ دی، آ چنچو گل بیتی، چنچو وش و راضی بی، اللہ ترا چو وش و راضی بی، اللہ تئی رزق توکا برکت مان کنتے۔ ہمے وڑا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اے واقعہ چی مارا اے معلوم بو کہ ما انچو کہ وت وراں دگرے فکرا بکناں، ہمسائگے فکرا بکناں، براتے فکرا بکناں، گہارے فکرا بکناں۔ ہاں، علماء کرام فرمائنا، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام تہنا ورگ نوارت و آئیا ضرور یکی وتی کرا نادینتگیں۔ شی یک رندے ڈنا درات، مردمی تلاش کنگا کہ بے بواگوں۔ اللہ قدرتا آئی دستا کافر مردمے کپت۔ آ بھی 70 سال عمرے گا۔ وہدے کہ آ مہمانی ہمراہ کو، لوگا نشتاں ورگے، ورگے واسطہ۔ جناب حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام فرمائیں، اے آؤکی مہمان، کل ور، سم اللہ، اللہ نامے گوما، اللہ ناما بگرو ورگ بور۔ تو آ گوشگا لگے، ما ادری ما اللہ، من نزانی کہ اللہ کے۔ پرچا کہ آ و آتش پرست یا، آئی ہر وہدہ وتی سجدہ آسے دیما کتگا، آ نو زان کہ اللہ کے۔ ہاں؟ اور حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام غصہ ات، پادی کو، درا منی لوگا چی، پادا منی دسترخوان سر برا۔ آ مردم کہ روگا لگے، اللہ رب العالمین جناب جبرائیل علیہ الصلوۃ والسلام را دیم the, اے جبرائیل، برو منی خلیل کرا، ابراہیم کرا، بگوش آیارا، ان اللہ یرزقہ علی کفرہ۔ اللہ رب العالمین 70 سال توکا آئی کفر حالتا ہر رو آیارا ورگ داتا، کدی بھی آئی رزقا را بند نکتا۔ اور تئی کرا یکے روچ آت تو بیزار بوتے آیا چے؟ جناب حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ڈنا درت، آئی پشتا شو، دور شتگا، دستے گیا و بیا واپس ورگ بور۔ تو آیا گو، ما ہما وقتا دوبارہ تئی لوگا نیائیں، جب تک تو منارا مگوشے چی وجہ ایں۔ تو اولا منا دسترخوان سرا چی پاد کو اور نو دوبارہ منا دسترخوان نیمگا توار جنگائے، چی وجہ ایں؟ اور حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام آئی را حال دا۔ ہاں، گوشی تو کہ دراتکگے، اللہ رب العالمین تئی نام گتا، وحی دیم داتا، پیغامی دیم داتا، ترا را تواری جتا، چہ کفر حالتا، ما ایشی ورگارا بند نہ کتا، تو پرچا یہ ورگارا بند کتا؟ نو بچار، آ مرد کافریا۔ گڑا زانے آیا حضرت ابراہیم را چی جواب دا؟ اللہ اکبر کبیرا۔ تو آ کافرا، آ مردا حضرت ابراہیم را جواب دا، ھذا رب کریم۔ اے وڑیں بلائیں مہربانیں ربے من نزانتا، اے وڑیں بلائیں رحم کنوکیں مالکے من نزانتا۔ اے ابراہیم، تو گواہ ببو، آمنت باللہ، ما ہما اللہ سرا کلمہ وانی مسلمان بی۔ ہاں، حضرت ابراہیم مہمان نوازی برکتا گویا کہ رب العالمین 70 سال کافرا را ایمان دولتا چہ مالا مال فرمائیں۔ ہاں، اے چی؟ اے مہمان نوازی برکتیں، صدقہ و خیرات برکتیں کہ اللہ رب العالمین آ کافرا را ایمان دولتا چہ مالا مال کو۔ اے وڑیں دگہ ہم واقعہ ہستیں۔ ان شاء اللہ تعالی اللہ نبی مہمان نوازی بارہا آؤکیں جمعہ بیان کناں۔ اللہ رب العالمین منا شمارا عمل کنگے توفیق عطا بفرمائنی۔ وما علینا الا البلاغ المبین۔